بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ، میں ہاں ممتاز طارق۔ اڄ ٻاہروں دا موسم بڑا شاندار ہے، بادل گرجدے پئے ہن، بجلی چمکدی پئی ہے۔ اساں سوچے سے ٻاہر کھڑ کے ہوا وی گھنوں کھڑے، تہاݙے نال گفتگو وی کروں کھڑے۔ دوستو، اڄ دی وکھری ڳالھ اے ہے کہ کہیں وی قوم دے مزاج کوں ݙیکھݨ واسطے اوندے تھئے ہوئے کمیں کوں ݙیکھݨ دی ضرورت ہوندی ہے۔ مسلمان مغل حکمران کوں اپݨی ذال دے نال بے پناہ محبت ہئی۔ او جیڑھے ویلے فوت تھئی، او اوندی یادگار دے طور دے اتے محل بݨوایا، جیڑھا اتنی خوبصورت ہا کہ دنیا دا اٹھواں عجوبہ شمار کیتا ویندے۔ دنیا اونکوں تاج محل دے ناں نال ڄاݨدی ہے۔ ہݨ ہک انگریز ہا ایڈورڈ، جیندی ذال بیماری دی وجہ او موئی، تے اوں اوندی یادگار دے طور دے اتے ہک میڈیکل کالج بݨایا تاکہ ٻال اتھاں پڑھن، مسیحا بݨ کے نکلن اور لوگیں دی خدمت کرن۔ تاج محل خوبصورت ترین چیز ہوسی، بہت اچھی قیمتی چیز ہوسی، لیکن جیڑھا کم میڈیکل کالج کریندا پئے، او تاج محل کݙاہیں نہیں کر سڳدا۔ دوستو، جرم دی دنیا بے چارگی کنوں شروع تھیندی ہے اور بے چارگی دے اتے ہی ختم تھیندی ہے۔ ہوٹل دا ہک بیرا، جیندا ناں غلام رسول، عمر اوندی اتنا کہ اونکوں چھوٹو سݙیا ویندا ہا۔ آ بھئی چھوٹو چاہ چائی آ، چھوٹو پاݨی چائی آ، جیویں تہاݙے ہوٹلیں اتے ہوندا ہوسی۔ غلام رسول چھوٹو ناں پئے ڳیا۔ جیڑھے ویلے اوندے نال کہیں ناانصافی کیتی، او ہک علیحدہ کہانی ہے۔ تے انہیں سوچ گھدا کہ میݙے نال ناانصافی تھئی ہے تے ایندا بدلہ وی ناانصافی کر کے ہی گھدا ونڄ سڳدا ہے۔ پچھے مارکیٹ دے وچ ایسیاں قوتاں وی ہوندین پیاں جنہیں کوں اے جرم کرݨ والے لوگ آسرا ݙیندن، سہارا بݨدن اور مقاصد پورے کرݨ واسطے انہیں لوگیں کوں استعمال کیتا ونڄے۔ انہیں لوگیں دی نگاہ غلام رسول چھوٹو دے اتے پئی تے انہیں آہستہ آہستہ جرم دی دنیا اچ چھوٹو کوں دھکیل کے اتھاں نے کھڑایا کہ او regional police officer, R P او کوں وی دھمکیاں ݙیندا ہا کہ میݙے علاقے اچ اوسیں تاں تیرا کم ٹھیک نہ تھیسی۔ ایویں ساݙے ڈیرہ غازی خان دے پہاڑی علاقیں، لادی گینگ ہے اڄ کل جیندا ناں ہے، نوجوانیں دا ہک ٹولہ ہے۔ میں من گھنداں انہیں دے نال زیادتیاں تھیاں ہوسن، انہیں زیادتی دا بدلہ گھنݨ واسطے بندوق چاتی ہے۔ انہیں کوں ولا اوہے مارکیٹ موجود لوگ جیڑھے انہیں کوں استعمال کریندن، اتنی سپورٹ حاصل ہے کہ او اڄ ملکی سلامتی دے اداریں کوں چیلنج کریندن، ویڈیو بݨا کے ماء بھیݨ دیاں ڳالھیں کڈھدن اور آہدن کہ تساں جیڑھا کجھ ساݙا کر سڳدو، کر کے ݙکھاؤ۔ انہیں ہک انسان کوں اپݨے خلاف مخبری دے شبے دے وچ چا کراہیں، اوندے اعضاء کٹ کراہیں، خوفناک ویڈیو بݨا کراہیں اپݨا رعب ڄماوݨ دی کوشش کیتی ہے۔ ہݨ اے او ٹرننگ پوائنٹ ہے کہ جتھاں آ کے او لوگ جیڑھے انہاں کوں سپورٹ کریندن، او پچھوں تے ہٹݨ دا سوچیندے پئے ہوسن۔ ساݙی ڳالھ دے اتے لادی گینگ دے نوجوانیں کوں یقین نہ آوے تاں او غلام رسول چھوٹو دے موجودہ حالات کوں ونڄ کے ݙیکھ گھنن۔ او بے وسی دی تصویر، جیڑھا ݙنگی ٹوپی پیندا ہا، جیڑھے دی ݙاڑھی مچھیں کوں تیل ہوندا ہا اور پک ہوندا ہا، اڄ اوندی حجامت بݨی ہوئی کائنی۔ او بے وسی دی تصویر بݨیا ہویا تے ٻیٹھے تھیا۔ اڄ اوں مقدمے دی پیشی، کل اوں مقدمے دی پیشی، پرسوں اوں مقدمے دی پیشی۔ اللہ ڄاݨے کیا تھیوے، کیا نہ تھیوے، کتھ رہ ڳئی او جرم دی دنیا، کتھ رہ ڳیا سارا کجھ۔ اے ہݨ لادی گینگ، اساں تے مطالبہ کریندوں کہ حکومت انہیں دے خلاف سخت ترین ایکشن گھنے۔ انہیں انسانیت سوز واقعے کیتن اور اے نوجوان سمجھ گھندن کہ ساݙے نال کہیں زیادتی کیتی ہے تاں اساں معاشرے پورے نال زیادتی کرݨ ساݙا حق تھی ڳئے۔ موٹر سائیکل آلے کنوں موٹر سائیکل کھسݨے، او نہیں پیا ݙیندا، اونکوں بندوق مار ݙیوݨی ہے۔ تساں کہیں دا نقصان کر ڳیو، کتھائیں ونڄ لکیو، اوں اگر قانونی اداریاں دی مدد کیتی ہے، تے ولا اوندا حشر ہی تساں ݙکھاوݨ واسطے ویڈیو بݨا کے ریلیز کریندو۔ باقی بحیثیت قوم ساݙا اے عمومی مزاج بݨ ڳئے کہ بدلہ اساݙے نزدیک اے ہے کہ کہیں ساݙا بندہ مارے تاں اساں اوندے ݙو بندے ماروں، تاں اساں بلوچ ہی سݙیسوں، تکڑے ہی سݙیسوں۔ جبکہ دنیا مختلف آپشنز دے اتے عمل کریندی ہے۔ جیویں تساں کمزور ہو، معاشی طور تے غریب ہو، راہ ویندے پئے ہو، کہیں راہ ویندے ونڄ کے تہاکوں تھپڑ مار ݙتن بلا جواز، ایندا ہک اے وی حل ہے کہ تساں اپݨی محنت نال معیشت کوں ٹھیک کرو، اتنی مضبوط تھی ونڄو کہ کوئی راہ ویندے تہاکوں تھپڑ تے تھپڑ، غلط نگاہ ݙیکھݨ دا تصور ہی نہ کرے۔ تہاکوں کہیں ناانصافی دے نال قتل کر ݙتے یا تہاݙے کہیں عزیز کوں قتل کر ݙتے، تے ایندا ہک آپشن اے وی ہے کہ تساں پڑھو لکھو، تساں اپݨی اولاد کوں پڑھاؤ لکھاؤ، انہیں کوں صاحب اختیار بݨاؤ، ڈپٹی کمشنر بݨاؤ، آر پی او بݨاؤ، ڈی پی او بݨاؤ، تاکہ جیویں تہاݙے بندے کوں بے قصور بے جرم تہاݙے بقول مار ݙتا ڳئے، ایویں کہیں غریب کوں نہ ماریا ونڄ سڳے۔ او اڳوں قانون اور ادارے دی صورت دے وچ انہاں دے مددگار بݨ سڳن۔ تے اساں پازیٹیوٹی ذہن دے وچ سوچیندے کائن سے، انیندے کائن سے۔ اساݙی کہیں انڳل بھنی ہے تاں اساں اوندا سر بھنݨ دے اتے تیار ہوں۔ ہوں آپشن they اتے غور وی کرنوں، ہوں آپشن کوں اساں سوچیندے وی ہیسے۔ ادروائز کوئی ساݙے دماغ وچ ڳالھ کائنی، کوئی سوچ کائنی۔ اساں بس ہیں فارمولے دے اتے ہیں کہ بس ساکوں کہیں سٹ ماری ہے، اساں اوکوں ݙو سٹاں مریسوں، بلوچ سݙیسوں، اپݨا ناں کڈھیسوں۔ اللہ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، اجازت ݙیسو، اللہ حافظ۔